پناں جڳ تے جیویں شالا۔ تیݙا سہرا تیݙی ماء دی ہئی آرزو، تیݙے مامے دا دل تیکوں ڳانا ٻدھے۔ تیݙیاں بھیݨیں رلے رل کے پلو ٻدھن، سہرے آکھن تیݙے توں مکھاویں ولا۔ تیݙے سنگتی بھرا ہار پاون تیکوں، تیکوں جیوݨ دا ساریاں بہاراں ملن، سارے جذبے ملن پیار والے تیکوں۔ چن دا چاندݨ ملی، پھل دی خوشبو ملی، تیݙی میندی دا رنگ شالا راہوے سدا۔ تیݙے وانگوں سوہݨا ہمسفر وی تیݙا، شالا وسدا رہیں، کھلدا ہسدا رہیں۔ زندگی دی نویں رت مبارک ہووی، دل دی ہے آرزو شالا پوری تھیوے، سہریں والا بناں جڳ تے جیویں شالا۔ مہربانی۔ اور ایویں اڄ دے ایویں تازہ ترین ݙو شعر تہاݙی نذر کریندا پیاں کہ اوکوں ݙیہدیں ہی پیر رک ویندن، سک وی ستی ہوئی آن جڳدی ہے۔ کوئی کنکشن we نہیں بچا توڑے، دل دی گھنٹی ولا وی وڳدی ہے۔ مہربانی۔ اوکوں ݙیہدیں ہی پیر رک ویندن، سک وی ستی ہوئی آن جڳدی ہے۔ کوئی کنکشن we نہیں بچا توڑے، دل دی گھنٹی ولا وی وڳدی ہے۔ اور ترائے شعر کہ کوئی بے وفا ملسی تیکوں، کوئی با وفا ملسی تیکوں۔ کوئی بے وفا ملسی تیکوں، کوئی با وفا ملسی تیکوں۔ ہک آدمی کئی روپ وچ کئی کئی دفعہ ملسی تیکوں۔ مہربانی۔ اور ہک دا جے در چھوڑیو تاں ول در در اتے رلسیں ودا۔ ہک دا جے در چھوڑیو تاں ول در در اتے رلسیں ودا۔ در در اتے ہر شخص ول بݨ کے خدا ملسی تیکوں۔ اور کہیں اوکھ وچ کہیں موڑ تے کہیں کوں صدا ݙیسیں اگر، ولدے دے وچ ہر موڑ تے اپݨی صدا ملسی تیکوں۔ کوئی بے وفا ملسی تیکوں، کوئی با وفا ملسی تیکوں۔ ہک آدمی کئی روپ وچ کئی کئی دفعہ ملسی تیکوں۔ اور ایویں ٻئے ایویں ݙو ترے شعر کہ کہیں وی صورت نہ کر سڳاں شاید، اتنی ہمت نہ کر سڳاں شاید۔ کہیں وی صورت نہ کر سڳاں شاید، اتنی ہمت نہ کر سڳاں شاید۔ شرک بالکل گناہ سمجھداں میں، ٻی محبت نہ کر سڳاں شاید۔ مہربانی، مہربانی۔ کہیں وی صورت نہ کر سڳاں شاید، اتنی ہمت نہ کر سڳاں شاید۔ شرک بالکل گناہ سمجھداں میں، ٻی محبت نہ کر سڳاں شاید۔ اور آ محبت ولا کریندے ہیں، ڄاݨ ٻجھ کے خطا کریندے ہیں۔ وفا دے بدلے وفا ملے شاید، ہک تجربہ ٻیا کریندے ہیں۔ مہربانی۔ اور اکھیں دی مݨ تے ہنجھوں دے ڳلے تاں کھیݙݨے ہن۔ اکھیں دی مݨ تے ہنجھوں دے ڳلے تاں کھیݙݨے ہن۔ اے روڳ تیݙی چنی دے پلے تاں کھیݙݨے ہن۔ توں اپݨے نیناں کوں میݙے نیناں کنوں ہٹک نہ، ڳلی محلے دے ٻال رلے تاں کھیݙݨے ہن۔ مہربانی۔ اکھیں دی مݨ تے ہنجھوں دے ڳلے تاں کھیݙݨے ہن۔ اے روڳ تیݙی چنی دے پلے تاں کھیݙݨے ہن۔ توں اپݨے نیناں کوں میݙے نیناں کنوں ہٹک نہ، ڳلی محلے دے ٻال رلے تاں کھیݙݨے ہن۔ اور اچھا۔ اڄ وی تانگھیں دے پھاہ لڳی ہوئی ہے۔ نشاط صاحب دی فرمائش تے غزل دے شعر یاد آ ونڄن اللہ کرے کہ۔ اڄ وی تانگھیں دے پھاہ لڳی ہوئی ہے، اوندے رستے نگاہ لڳی ہوئی ہے۔ اور ماری ویندی ہے سادگی دل کوں، حسن والیں دے داہ لڳی ہوئی ہے۔ مہربانی۔ ماری ویندی ہے سادگی دل کوں، حسن والیں دے داہ لڳی ہوئی ہے۔ اور میݙے ٻالو نہ سامݨے آوو، میݙے پیریں کوں بھا لڳی ہوئی ہے۔ مہربانی۔ میݙے ٻالو نہ سامݨے آوو، میݙے پیریں کوں بھا لڳی ہوئی ہے۔ اور ذکر جاری ہے کربلا تیݙا، عشق دی درسگاہ لڳی ہوئی ہے۔ اور تیݙے یادیں دا گھر وی ڈھہہ ویسی، تیݙے یادیں دا گھر وی ڈھہہ ویسی۔ دل دی وستی کوں ڈھا لڳی ہوئی ہے۔ اڄ وی تانگھیں دے پھاہ لڳی ہوئی ہے۔ اوندے رستے نگاہ لڳی ہوئی ہے۔ اور ایویں نشاط صاحب غزل دے چار شعر ہن کہ اپݨے ݙیوے جلا سمجھ آوے، کتنی اوجھڑ ہے راہ سمجھ آوے۔ اپݨے ݙیوے جلا سمجھ آوے، کتنی اوجھڑ ہے راہ سمجھ آوے۔ اور خود کوں سمجھݨ وݙا ضروری ہے، توں جے چاہندیں خدا سمجھ آوے۔ خود کوں سمجھݨ وݙا ضروری ہے، توں جے چاہندیں خدا سمجھ آوے۔ اور لوک چہرے وٹا کے کیوں ملدن، وقت گݨجا ہویا سمجھ آوے۔ اور شعر لکھا ہے کہ رنج وی ہوویں تاں کجھ الایا کر، رنج وی ہوویں تاں کجھ الایا کر، سرد لہجے دی بھا سمجھ آوے۔ مہربانی۔ رنج وی ہوویں تاں کجھ الایا کر، سرد لہجے دی بھا سمجھ آوے۔ اور آخر تے میں ݙو شعر کہ وسبے دی خیر، واسیں دی وسوں دی خیر کر۔ وسبے دی خیر، واسیں دی وسوں دی خیر کر۔ دھرتی میݙی دے کرہوں کرہوں دی خیر کر۔ اور کانبیں دی خیر، کاہیں دی کیلھیں دی خیر کر۔ دریا دی خیر، کانبیں دی خیر، کاہیں دی کیلھیں دی خیر کر۔ دریا دی خیر، ٹوبھیں دی ڈھنڈوں دی خیر کر۔ اور کانویں دی خیر، چیڑیں دی لالیں دی خیر کر۔ امبیں دی خیر، پنڈوں دی پیلھوں دی خیر کر۔ اور کانویں دی خیر، لالیں دی چیڑیں دی خیر کر۔ امبیں دی خیر، پنڈوں دی پیلھوں دی خیر کر۔ اور ٻالیں دے رزق کیتے کیتی ودے سنجوگ، اللہ میݙا فقیر دے بھولوں دی خیر کر۔ مہربانی۔ ہاں۔ کوئی